سلك واحترام باين وضم بيا وانت الله يسلوك عيشي صح يا صباح وليسته نوراده نوراده قاعد بدكم مد عليكم كنا قرح ضبطن له ما شاء الله عندكم سوت جوابتين كنا حو نفتوا كي كنا حو نفتوا انك صاروا النبع هاي وكل مدهين الاستعمالو انا برامج بدن كضاوتين لكن برامج كدور كوينك وحقو صبيره برامج كرقه وكا حبينا وكدور كوينك حبينا وكا دور كرقه كي تلقيت محوها ما تقلنا امالي وحوها شلي فضيحتي صفية تسمع وعاد اوغيدين هيركا ايقارتي ماانتنا امال كيسي او اهوري ادوة تقانان قبر يوتيوبر ادا وحان ربا انا ندلو داقو شاكادان عصب سيادان اوغو وريرينا اي امال كيسي عدة فافيساي اي وريبا دولانكو هالك اوكا سعودو واتن رونتا رمضان كريم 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 شهر عظيم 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 سلام الله عليكم ساحي بيال كلهم وناكسن ميلو البوء تشوكتان رمضان كريم هذا ينقف رحصنا هاي مركلة إنان هل كان سيقصوا اللابنو إذنك أو عافمات قبا إيانيك أو عافمات قبا وهابين رمضان مركزتنا أنيقو رمضان كا شاحوا كقورا قاحوا الصومالي أيانو قورا هذا الصومان تاير هالي نقو هذه هذا فرصتها أنا عافي ما يقول أبها شال أو يقول عن تي وقتها أيه نوكل دون ولا صعدة وقارين أنت نقد من موضوعة أم بشيء كذا أنا ربو إن الواحد بدن كافن سيو حنقعد سنة يا إن قناة كات سبسكرايب ترادو كدي من عاد جنب ليل كفرتو سمو قالوا يكوجو صعدة عن واحد ربع إن كات دبجي صاحب بيال وأنا ما أنت إنتو سيو شخصيات أنا oo faafinta ceebaha dumarka yaab lahayna gaar ahaan kuwooda magac leh mid iyo laba rabaan in maalin walba ay fadeexayaan adigana iska ka dhigayo inaysa sheekadan la kulahayn oo marka aan ku sheego hebel iyo hebel iyo hebel iyo hebel aad taqaanid oo aad dad youtuber ah waaweyn oo caan ah oo aad dad saxafiyiin ah oo aad dad fanaaniin ah iyo kuwa kale oo dhamaantood babraha bulshada aad looga yaqaano Soomaaliduna ay taqaano qofka famouska ah ama qofka bulshada u adeega mar walba wuxuu naga mudan yahay ilaalin mar walba wuxuu naga mudan yahay xushmeyn mar walba wuxuu naga mudan yahay in aan xafidano qof ay soo ciiraal lahaada telefoonka iska xiraya mar walba wuxuu naga mudan yahay in aan sameeyno in qofkaas aan sharafkiisa iyo karaamadiisa aan ilaalino qof kasto oo muslim wuxuu baahan yahay ceebis in la astro waxa soo ifbaxay muqaalkan laga faafinayo walaashay amal kayse gabar suxufiyada haddana youtuberada aniga amal hal tv ka wada shaqeynay muddo Somali Cable TV inkastoo hadda labadeen aan ka shaqeynin waana taqaan amal marba inaan idin kaga sheekeyo waxa ay sameeyso waxa ay qabato iyo shakhsiyan qofka ay tahay amal kayse waa hooyo Soomaaliyeed waa gabar Soomaaliyeed waa shakhsiyaadka Soomaalidu aadka markaas ay u jecel yihiin ayaa muqaalkan laga soo bandhigay sifaan u daawada ilaa baad ku dhaariyay hal u jeedo caata ayaa laga lahaa kaas waa gabadhan la fadhiixeyo sharafkeeda iyo karaamadeeda in lagu ciyaaro ayadoo aynu ognahay in horay muqaalo iyo video yar sir u aha la soo bandhigay gabadhii Soomaaliyeed ee Safiya Tusma oo ilaa ay cararto waddanka isaga laabato la gaarsiiyay waliba eedaasi ay marna sayeeda ku sameeyay marna qabiilaha ku sameeyay meelo badan marna ku laabto Ramadaan lagu jira tan aan rabaa inaan ka daba geeyo walaalayaal maanta waxa la maraya heer la isku raadiyo oo la isku fadaaxeyo muqaaladii maalinta aad guursatay ama maalinta meherkaaga ahaa aad Snapchat ama TikTok soo dhigtay inta laga jabsado in la baaro hoos loo socdo hoos loo socdo hoos loo socdo la raadiyo la raadiyo la soo bixiyo ceeb laga dhigo bal muuqaalkan maxaa ceeb uu leeyahay oo ah laba qofood oo markaas xiriir ka dhaxeeyo oo waliba muuqaalka aad ka dareemaysid inuu yahay mid iyaga qudhooda ay dadku la hadlayeen oo ay leeyihiin wa ma siin dadkii soo aanbaliyay waa muuqaal farxadeed si fiican u daawado muuqaalkan si fiican u daawado waa jacayl isla loo jeeshay Yeah.
يا الله شقينا شخصيات كفذي حظ وذا أو مقال كان بون بوني أو ميلو اللي بجارسينيو والله هو يوتيوبر عنا أو أنت ما ضحك عمها سارتان فذي حو هبلو لا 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 سرقة ذي كلها ذي وحفظي حام مش ميالان ساعبي الوحفظي حام مش ميالان إذن كانوا حاج عشين وحنا فذي حق نتان فنانين كجيرت كيوتيوبرسكا شخصيات عانها كجيرة وريالها كجيرة ما ضحك عمها سارت أمال كيسي ولا فذي حينو يا شو شا دابي دابرو دو وحلا فضيحين يا مجران إيه حما والوالكاس مركز جعل قبر سوماليات إنو عابيستو أما او دامو أو آن لهين برابلشو لغو تحيني أيا أذيقي دادكي كو تحنايين دادكي وحي كدن قنايين أيا تفافينيسا أذيقو اسكاليقايو إنا دوناك فافينيس مقال كان وحي عبالهان مقالة كان لسوك هاديك دقين مقالة كان لصوودا والا فضيحيي أما الكيسي أيضا يوتيوبر هذا وقبر سومالي يدو أفمالا ورياء أفكي ذا أيكو جوابي كرتها ما أعرف ما أنت الله الله يو أم بل نوضنا عني أم بل الدفاع يو لكن وحا يدي الشيء شرف الدمتي كرامة الدمتي سمعة الدمتي هدي ذاتي هو وعن سنة أما ما قاعقولها أو سومالي ذا هرم مرسلي سمعان تأي قيب كيين فافنتا فذي حدا يا عيبها دومر كصومالي يد أم بكسها أو نقطو أم بكما أو نقطو والله هو جوجي رمضان كنا سوف ليستو أرمنو عنو كلا عن كهلو لكن وحان ربا إنا لغوكة سومين سيفافينتا أم بقود بنتا فريمها حن حن أضو اسكال يغف بناكسن عد كستا أو فذي حوا يتري أما أمل كيس والا فذي حيي يوتيوب لسوف ليستي وحوك ميديا دتك فذي حيي كوا بومبونيي كوا موخالكا جرجري كوا موخالكا ميلاه سوق القلنيو كوا قرارضا نحدينتا لكسو غريو كوا العقتا كورا ذيني إيا كوا سوبو استقري إيا كوا جاب صدبه والله وحب اسمنا أمان واسم وادمير إيا نقيه وادبي إيا قيسيس مركو عاندين لا ساحب بيال فذي حو وحا فذي حيسان قفكي قف فذي حد سراديو ما شاء الله روبا نودوه الحمد لله هبينا كلنا كجيرني وما قلت سماع وان معاذ الهي روبا هوري صاحب المركو حان دين شقيه مره ربح لو باهي هي ما دام ما تقف السلامه ان اد اوغاتو وحا عفافينيسو ان اد كان ورقبتو وحا شيغيسو ان اد كو كتسومين وحيابها قار اعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم وحنا هلكن اد او سلاميان او حنبلينيا دمان انت كو خلان شوغا أمال كيسي يا أخيارتينا يا أصحابتينا وحمد الله لهاي إيه إنتي نوسو جوابتي أدو محسنتين جزاكم الله الف خير ها لمان أمد الصومالي أمد الصومالي دور لن ميري شوغا با أهلي وحمد الله لهاي إلى هاي خير أنت نصيو أنا أقول نصد أصل لهاي وحمد الله باين وضن بي وحمد الله يسألو تعيشين صح يا صماها وليست نورادة أد بدكم هاد عليكم يمكن قرح ذا بضن له ما شاء الله أدوك سو جوابتين كان نحو نفتوا كي كان نحو نفتوا إنك صاروا النبع هاي وكل مدى هاي نستعمله أنا برامج بضن كضاوتين لكن برامج كدور كوينك وحقو صبيري برامج كرقة حبينا وكدور كوينك حبينا وكدور كرقة كي تلقيز محوها ما تقلنا أمالي وحوها وحنو قد دقي يا قبلها الصوماليات إيه مقع على سيدة فنانين تا يوتيوبرز كا إيه وليبا قبلها كلا الصحفيين تا إيه كوا اللي يقانا إيه موضل كا أم بحي سيناها الصمية إيه فوتو موضل كا إيه ما أنت مقع على إنه يفوتشينا ذان بلاق ميل دوني دو كتشري تشري لكن الصومالي دو حد أي كسو برادوين وحافظوا إلا جب صدع عوانا ذا طليفانا ذا إيه آلا ذاها سوشال ميديها فضلا مقالة ذا عاد سلا ذا بري عراس أي يكون غندوران أنت هذا حدحليين هواي الصوماليين أم بأباي الصوماليين أم بولاشين أوينيس ما فيرين كرنو فذيح ولوس مية هاي والله إنك قبر فذيحي هي قبر اللي فذيحي بوض فذيحي وبين نين إياه ناق أم رج إياه دمر ربي بايسكو أمو صور نويس اللي جلي كران إياه عمرك حرير جعل كده حيو والله ما أنا إسخبا أنا دامن كو إسارن كران أو إسكو سو دوان كران أو نحريس وايو إلى هي بقران كيس نوشة جي إن دمركو يا رجع إيش جور سدان سير حمد وهلان يا مركها كدين واحدا بيا مخالك لو رجينا يو يوني كوس بحن إسكه بيا تاريخ ذم هو جدين نور سنة كارو حلا كانوا وعي ورفمي لذي على إسكو درين إذا حبوق يا لقناح كعينن هل أجادو وحول بنا هل جو برادو وحن ربع أذيك يا لجو أذيك سنين هدي كما أو كغدا عي مقال كان عوان كيس بدل
يوتيوب كذا أفكا أكل قادو أترى أمل كيس ولا فضيحي ها مايا بدل مغالك بحتر هذا أمل كيس أو مغالدة هردي بلوسو علنيو سببته أيضا بهرج صار ده بعضه قال ذا سناب شات كي إنستغرام كي ما لقوني سوق شتي وحصل معهن أمل فيسبوك على غجب صدي مركل على غجب صدي مركل على غجب صدي أنت سؤال ده مسعودي حتى اللايف ما قلي كرتو لايف جوري يسوق شيء وكان شعر إنسان وبين أبور دي كانوا كرنا إيمان كين وسي حنا لك الحشوة رمضان اللي جرى بليك راح شو السن رمضان كإلهي كبقى أو عبادست أو ضدك فرحك هذا أو كفوقة جدانا مقال كان أنت أيا ربعين كسوق قبل قبيو سبسكرايب تا صاحبي المانون هذا وير تاي رمضان كتكلم خير عن قشقينا يضد محلو قيمنا راشين يو فيو يا مدا وشي هوسه ولا عصم هذا خير كمش علو دا وشي هوسه ودعدي ضدك وحي سكرب عن شي كوين خيالي وحيابه كره وقصوا له لكن وحنا ندين شيء بشان بالعباده والهي كبقى مخالد على سوق ريو دبها لو صلابت عاشك صون غنو وهذا ان شاء الله انت دب كل ما انه قف هذا حسن ما جرتي هلا وذا فرحه وهذا ان شاء الله باي باي قم للعبادة تلقى السعادة قم للعبادة تلقى السعادة تلقى السعادة.